ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. كۈرەش كۈسەن تەۋەللۇتىنىڭ 60 يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتى. شەرقىي تۈركىستاندا كېۋەزگە تارقالغان ۋىرۇسنىڭ تەھدىت پەيدا قىلىۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلدى. دۇنيا بانكىسى شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش تەربىيەلەش پروگراممىسىغا قەرز بەرگەنلىكىنى ئاقلىدى. خىتاي ئىران بىلەن 2016-يىلى ئىمزالىغان ئىستراتېگىيەلىك پىلاننى ئەمەلگە ئاشۇرۇشنى قارار قىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. كۈرەش كۈسەن تۇغۇلغانلىقىنىڭ 60 يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتى 6-سېنتەبىر جۈمە كۈنى فاتىھ سۇلتان مەھمەت ئۇنىۋېرسىتېتى توپكاپى مەكتەپ قورۇسىنىڭ مەدەنىيەت زالىدا ئۆتكۈزۈلدى. پائالىيەتنى ئۇيغۇر ئاكادېمىيىسى ۋە دۇنيا ئۇيغۇر يازغۇچىلار ئۇيۇشمىسى بىرلىكتە ئورۇنلاشتۇرغان بولۇپ، پائالىيەتكە ئالىم ئەركىن سىدىق، ژۇرنالىست ئابجېلىل تۇران، مەمتىمىن ئەلا، تۇيغۇن ئابدۇۋەلى، دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت، دوكتور مايا مۇتەللىپوۋا، ئەسەت سۇلايمان، دوكتور ھاجى قۇتلۇق ۋە باشقا كۆپلىگەن ئالىم، دوكتور، پروفېسسورلار قاتناشقان بولۇپ، كۈرەش ئەپەندىنىڭ ھاياتىدىكى ئىش-ئىزلىرى، قىيىنچىلىقلىرى سۆزلەنگەن بولسا، شېئىرلىرى ئوقۇلۇپ، روھلىرىمىزنى يەنە بىر قېتىم ئۇلغايتتى. دوكتور ئەسەت سۇلايمان سۆزىدە كۈرەش كۈسەن ۋاپات بولغان ۋاقتىدا قەلبىدە ۋەتەن چۈشى ئاخىرلاشمىدى. كۈرەش كۈسەن شىمالىي ياۋروپادىكى قارا تۇپراققا كۆمۈلدى. ئەمما كۈرەش كۈسەننىڭ قەلبىگە ئۆزىنىڭ ۋەتىنى كۆمۈلدى. كۈرەش كۈسەننىڭ ھاياتى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ھاياتى ئىچىدە كۈرەش بىلەن تولغان بىر ھايات. خۇددى ئۇ ئۆزىنىڭ ناخشىسىدا ئېيتقاندەك، «كۈرەش ئۆلمەيدۇ ھەم ئۆلمىدى» دېگەن جۈملىلەرنى قوللاندى. شەرقىي تۈركىستاندا كېۋەزلەرگە ۋىرۇس تارقىلىپ، پاختىچىلىق ئىگىلىكىگە جىددىي تەھدىت پەيدا قىلماقتىكەن. تىڭشۈن تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شىخەنزە يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتىدىكى مۇتەخەسسىسلەر پاختا ۋىرۇسىنىڭ نۆۋەتتە كەڭ كۆلەملىك تارقالمىغان بولسىمۇ، ئۇنىڭ تەھدىت پەيدا قىلغانلىقى ۋە كىشىلەرنى بىئارام قىلىۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، ئاتالمىش شىنجاڭنىڭ خىتاينىڭ ئاساسلىق پاختا ئىشلەپچىقىرىش بازىسى بولۇپ، خىتايدا ئىشلەپچىقىرىلغان پاختىنىڭ 84 پىرسەنتىنى ئىگىلىگەن بولۇپ، ئالاقزادىلىك ئىچىدە چارە-تەدبىرگە ئېھتىياجلىق بولۇۋاتقانلىقىنى، ئەگەر بۇ ۋىرۇسنىڭ دەرھال ئالدى ئېلىنمىسا، پاختىچىلىق ئىگىلىكىگە 50 مىليارد يۈەندىن ئارتۇق زىيان سالىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاينىڭ لاگېرلاردىكى ئۇيغۇرلارنى پاختىزارلىق ۋە توقۇمىچىلىق كارخانىلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىش ئارقىلىق ئۇنىڭ خەلقئارا پاختا توقۇمىچىلىق تەمىنات زەنجىرىنى زەھەرلىگەنلىكى، خىتايدىن پاختا توقۇمىچىلىق مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنىڭ توختىتىشنىڭ ۋاقتى كەلگەنلىكىنى بىلدۈرگەن. غوللۇق ئۆسۈملۈكلەر ۋىرۇس تۈرى بېگومو ۋىرۇس تۈرىگە مەنسۇپ بولغان بۇ ۋىرۇس كېۋەز يوپۇرمىقىنىڭ قۇرۇپ كېتىشى، غولنىڭ ئۆسۈشى ۋە غوزىكىنىڭ يىرىكلەپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغان بولۇپ، مەھسۇلات مىقدارىغا ئېغىر زىيان سالىدىكەن. خىتاي مۇتەخەسسىسلىرىنىڭ بۇ ۋىرۇسقا قارشى ئۈنۈملۈك دورا ئىشلەپ چىقارغانلىقى، لېكىن بەزى مۇتەخەسسىسلەر ئەگەر بۇ دورا بەك كۆپ ئىشلىتىلسە، ۋىرۇسنىڭ ئىممۇنىتېت كۈچىنى ئاشۇرۇۋېتىشنىڭ مۇمكىنلىكىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. دۇنيا بانكىسى 2015-يىلى ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى بەش ئالىي مەكتەپنىڭ ئاتالمىش كەسپىي تەربىيەلەش پروگراممىسىغا 50 مىليون دوللار قەرز پۇل بەرگەنلىكىنى ئاقلىدى. دۇنيا بانكىسىنىڭ مەزكۇر پروگراممىغا قەرز پۇل بەرگەنلىكى بۇ يىل 5-ئايلاردا ئاشكارىلىنىپ، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرىنىڭ، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ دىققىتىنى قوزغىغان. ئامېرىكا ئاۋام ۋە كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى 13-ئاۋغۇست كۈنى دۇنيا بانكىسىنىڭ رەھبىرى دەيۋىد مالباسقا مەكتۇپ يېزىپ، دۇنيا بانكىسىنىڭ رايوندىكى لاگېرلار بىلەن كەسپىي مەكتەپلەرنىڭ پەرقىنى تەكشۈرگەن-تەكشۈرمىگەنلىكىنى سورىغاندا، دۇنيا بانكىسىنىڭ باياناتچىسى دەيۋىس تەيس بۇ پروگراممىنىڭ ئۇيغۇر رايونىدىكى بەش كەسپىي مەكتەپنى قوللاش ئارقىلىق مەزكۇر رايوننىڭ كەسپىي مائارىپ سىستېمىسىنىڭ سۈپىتىنى يۇقىرى كۆتۈرۈشنى مەقسەت قىلغانلىقىنى، مەكتەپنىڭ دەرسلىكى ۋە باھالاش مېتودىنى يېڭىلاش، دەرس ئۆتۈش ۋە باشقۇرۇشنى سەرخىللاشتۇرۇش، مەكتەپ ئەسلىھەلىرىنى ياخشىلاش قاتارلىق تۈرلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى، 48 مىڭ نەپەر ئوقۇغۇچىغا مەنپەئەت يەتكۈزىدىغانلىقىنى بىلدۈرگەن. دۇنيا بانكىسىنىڭ قەرز پۇلى سانجىدىكى شىنجاڭ يېزا ئىگىلىك كەسپىي تېخنىكا ئىنستىتۇتى، شىنجاڭ سانائەت ئىنستىتۇتى، شىنجاڭ يېنىك سانائەت كەسپىي تېخنىكا ئىنستىتۇتى، خوتەندىكى ئۇيغۇر تېبابەتچىلىك ئالىي تېخنىكومى ۋە ئۈرۈمچى كەسپىي ئۇنىۋېرسىتېتى قاتارلىق بەش مەكتەپكە بېرىلگەن ئىكەن. دۇنيا بانكىسى باياناتىدا يەنە بۇ پروگراممىنىڭ رايوندىكى دۇنيا بانكىسىنىڭ قەرز پۇلى 2015-يىلى بېرىلىشكە باشلىغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ كەسپىي تەربىيەلەش پروگراممىسى دېگەن نامدا بېرىلىشى، شۇنداقلا ھازىرغا قەدەر داۋاملىشىۋاتقانلىقى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ دىققىتىنى قوزغىماقتا. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى جاۋاد زەرىف 26-ئاۋغۇست كۈنى بېيجىڭ زىيارىتىدە 2016-يىلدا ئىمزالانغان ئاتالمىش ئىستراتېگىيەلىك ئىشبىرلىكىنى ئەمەلگە ئاشۇرۇشنى ئېلان قىلغان بولۇپ، خىتاي ھۆكۈمىتى ئامېرىكا ئېمبارگولىرىنىڭ بېسىمىدا قالغان ئىرانغا 25 يىللىق پىلانلانغان 400 مىليارد دوللار مەبلەغ سالىدىغانلىقى، بۇ مەبلەغنىڭ 280 مىليارد دوللارنى ئېنېرگىيە ساھەسىگە، قالغان 120 مىليارد دوللارنى بولسا قېزىلما بايلىقلارغا ئىشلىتىدىكەن. بۇ رەقەم پىلانلارغا قاراپ يەنە كۆپىيىشى مۇمكىن ئىكەن. كېلىشىمدە ئىرانغا مەبلەغ سېلىش پىلانىنى توختىتىش ۋە ياكى تاماملىغان نېفىت ۋە تەبىئىي گاز پىلانلىرىدا سۆز ھەققى خىتاي ھۆكۈمىتىدە بولىدىكەن. شۇنداقلا بۇ پىلاندا قوللىنىلىدىغان ئىشلەمچىلەر، تېخنىكا ۋە باشقا ئىشلاردا خىتاي شىركەتلىرى ئالدى بىلەن قاتنىشىش سالاھىيىتىگە ئىگە ئىكەن. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى كېلىشىمنىڭ مۇھىم قىسىملىرىدىن بىرى بولسا، خىتاي مەبلەغ سالغان رايوننىڭ بىخەتەرلىكىنى ساقلاش توغرىسىدا بولۇپ، خىتاي مەبلىغىنىڭ بىخەتەرلىكىنى قوغداش ئۈچۈن 5000 نەپەر خىتاي بىخەتەرلىك قىسمى تەرىپىدىن قوغدىلىنىپ، پارس قولتۇقىنى ئۆز ئىچىگە ئالغان ئىراندىن خىتايغا ماڭغان نېفىت، تەبىئىي گاز ۋە نېفىت بىلەن تەمىنلەش ئۈسكۈنىلىرىنىڭ بىخەتەرلىكىنى ساقلايدىكەن. بىخەتەرلىك ساقلىغۇچى ۋە جابدۇقلىرى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلىدۇ دېيىلگەن ئىكەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.